عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد واضغط على جيم، وشكرا لكم. مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم مشاهدينا الكرام في قناتكم لا لونغ فرانسيز. في هذا الدرس سأقدم لكم تتمة للدرس 16، أي التكلم باللغة الفرنسية البسيطة. Parler le français facile. إذا الدرس 17 سيكون تتمة للدرس 16. قدمت لكم مجموعة من الأفعال في الدرس 16 كnager وregarder ودonner وpréférer وaimer. إذا أنا أتحداكم أن تتكلموا باللغة الفرنسية باستعمال الأفعال. إذا دائما أقدم لكم الفعل وأقدم لكم جملة وأيضا القاعدة. وشاهدوا الدرس السابق، من لم يشاهد الدرس السابق فليشاهده، فليضغط على لا لونغ فرانسيز ولينزل إلى الأسفل وسيجد جميع الدروس. إذا سأبدأ الدرس على بركة الله. الدرس 17 كور 17. في هذا الدرس سأقدم لكم الفعل envoyer. envoyer يرسل. envoyer يرسل. مثال، قبل أن أذكر القاعدة سأذكر لكم مثال. Je t'envoie une lettre tous les mois. أرسل لك رسالة كل شهر. إذا لنتكلم ليكون الدرس بسيط سأحذف je t'envoie وأقول أرسل رسالة. j'envoie une lettre tous les mois. أرسل رسالة كل شهر. j'envoie أرسل. j'envoie أرسل une lettre رسالة. une lettre رسالة tous les mois. tous les mois أي كل شهر، أو chaque mois كل شهر. في هذا الدرس سنتكلم عن لو بريزون، أي تتمة للدرس السابق. وفي الدروس القادمة سأتكلم عن لامبارفي، لو باسي سامبل، لو فيتور، أي سنتكلم باستعمال الأزمنة، الأفعال والأزمنة. سأعلمكم كيف تتكلمون في الماضي والمستقبل والحاضر. إذن j'envoie une lettre tous les mois. tu envoies نضيف S. tu envoies une lettre tous les mois. tu envoies une lettre tous les mois. ترسل رسالة كل شهر. إذا أردت أن تقول سيدي، أو إذا أردت أن تقول سيدتي، أنت ترسل رسالة كل شهر، تقول tu envoies une lettre tous les mois. وإن كنت تريد أن تقول أنا أرسل رسالة كل شهر، تقول j'envoie une lettre tous les mois. إذن القاعدة تقول j'envoie، tu envoies، il envoie، nous envoyons، vous envoyez، il envoie. إذن ما لا يتغير هو ENVO، هو الذي لا يتغير، يبقى على حاله في جميع الحالات. إذن حاولوا أن تركزوا. مثلا إذا أردت أن أقول أرسل j'envoie، ترسل tu envoies، يرسل il envoie، نرسل nous envoyons، ترسلون vous envoyez، يرسلون il envoie. إذن إذا أردنا أن نقول مثلا يرسل هو يرسل، نضع il envoie. il envoie. لاحظوا معي il envoie، نحذف S. il envoie une lettre tous les mois. وإذا أردنا أن نقول هي ترسل، نقول elle envoie une lettre tous les mois. هي ترسل، هو يرسل il envoie، هي ترسل
Elle envoie. إذن il envoie une lettre tous les mois أو elle envoie une lettre tous les mois. إذن يمكن أن نقول nous envoyons. نحن نرسل. Nous envoyons. إذن nous envoyons une lettre tous les mois. Nous envoyons. أنتم ترسلون. Vous envoyez. Vous envoyez. نضيف EZ. Vous envoyez. Vous envoyez. كما تقول القاعدة. Vous envoyez une lettre tous les mois. إذا أردنا أن نقول il envoie يرسلون للجمع il envoie une lettre tous les mois. إذا طبقنا la conjugaison du verbe envoyer au présent. تصريف الفعل يرسل إلى الحاضر طبقناه في هذه القاعدة. الآن سأمر إلى الفعل الثاني وهو oublier. oublier ينسى. oublier ينسى. سأعطيكم مثال. j'oublie غالبا ما أنسى مثلا مواعيدي. أنسى المواعيد إن لم أسجلها. إذن سأقول لكم j'oublie souvent mes rendez-vous. j'oublie souvent mes rendez-vous أي غالبا ما أنسى مواعيدي. j'oublie souvent mes rendez-vous. إذن j'oublie أنسى souvent غالبا. يمكن أن نقول toujours دائما. mes rendez-vous أي مواعيدي. mes rendez-vous مواعيدي. إذن j'oublie souvent mes rendez-vous أي أنسى غالبا مواعيدي أو غالبا ما أنسى مواعيدي. إذن j'oublie أنسى أنا. إذا أردت أنت سيدي أو أردت أنت سيدي أن تقولي أنت تنسى. تقول لي أنت تنسى غالبا مواعيدك. ستقول tu oublies. tu oublies souvent tes rendez-vous. tes rendez-vous يعني تتكلمون معي وتقولون أنني أنسى أنا غالبا مواعيدي. tu oublies نسينا أن نضيف لها S. tu oublies souvent tes rendez-vous. إذن أو il oublie sans S نحذف S. il oublie souvent ses rendez-vous أي مواعيده. إذن rendez-vous أي الموعد. rendez-vous الموعد. إذن القاعدة تقول إذن j'oublie نضيف tu oublies نضيف ES. il oublie نضيف nous oublions نضيف ONS. vous oubliez نضيف EZ. il oublie نضيف ENT. إذن لاحظوا أن oublie لا تتغير. oublie تبقى على حالها ونغير فقط و ES و و ONS و EZ و ENT. إذن إذا أردت أن أقول أنسى الآن أنسى أقول j'oublie. تنسى tu ينسى il oublie. نحن ننسى nous oublions. أنتم تنسون vous oubliez. هم ينسون ils oublient. إذن سأحاول أن أطبق القاعدة على الجملة. إذا أردت أن أقول أنسى أقول j'oublie. أنسى غالبا موعدي j'oublie souvent mes rendez-vous. tu oublies souvent tes rendez-vous. il oublie souvent ses rendez-vous. nous oublions souvent nous rendez-vous. nous oublions
se vont, nous rendez-vous. إذا nous oublions se vont, nous rendez-vous ننسى غالبا مواعيدنا. إذا يمكن أن أطبق ما قمنا بالتصريف إلى conjugaison على الجمل، الصرف والتحويل على الجمل. إذا vous oubliez إذا نضيف EZ vous oubliez se vont, vous rendez-vous. Il oublie ENT, il oublie se vont, leur rendez-vous. Leur rendez-vous. إذن il oublie se vont, leur rendez-vous. إذن القاعدة تقول أو la conjugaison du verbe oublier au présent هو j'oublie, tu oublies, il oublie, nous oublions, vous oubliez, ils oublient. الآن سأمر إلى الفعل التالي وهو jouer. يلعب. joue au ballon. ألعب الكرة. joue au ballon. ألعب الكرة. إذن أنا ألعب الكرة. إذا أردت أن تقول مثلا أنت تلعب الكرة، مثلا سأقول لك أو سأقول لك أنت أو أنت تلعبين الكرة. tu joues ونضيف اس tu joues au ballon. تلعب الكرة. tu joues au ballon. أنت تلعب الكرة أو أنت تلعبين الكرة. il joue au ballon. il joue au ballon. هو يلعب الكرة. il joue au ballon. إذن القاعدة تقول أو la conjugaison du verbe jouer au présent هو إذن joue نضيف tu joues نضيف es il joue نضيف nous jouons نضيف ons vous jouez نضيف ez il joue نضيف ent. لاحظوا معي الشيء الذي لا يتغير هو جو لا تتغير، يعني يمكنك أن تترك جو وتضيف اس ons ez ent. إذن jouer يلعب il joue au ballon يلعب بالكرة. يمكن أن نستعمل nous jouons يمكن أن نستعمل nous jouons. إذن nous jouons au ballon أي نلعب بالكرة. nous jouons au ballon نلعب بالكرة. أو vous jouez يمكن أن تقول vous jouez au ballon. أو يمكن أيضا أن نقول il joue au ballon. il joue au ballon. يلعبون بالكرة. il joue au ballon. إذن joue ألعب أنا au ballon. tu joues تلعب أنت au ballon. il joue يلعب هو au ballon. nous jouons نلعب نحن au ballon. vous jouez تلعبون أنتم au ballon. ils jouent يلعبون هم. إذا la conjugaison du verbe jouer au présent هو الذي هو أمامكم. الآن سأمر إلى الفعل rêver يحلم. إذا rêver يحلم. nous rêvons en dormant. نحلم أثناء النوم. nous rêvons en dormant. نحلم أثناء النوم. إذن nous rêvons نحلم. إذا أردت أن تقول نحلم ستقول nous rêvons. نحلم أثناء النوم. nous rêvons en dormant.
الآن سنتكلم عن أنا أحلم. أنا أحلم je rêve. Je rêve. Je rêve. أنا أحلم. Tu rêves. Tu rêves avec S à la fin. Rêve avec S à la fin. تعني أنت تحلم أو أنت تحلمين. Tu rêves en dormant. أنت تحلمين في النوم. Il rêve. Il rêve نحذف S. Il rêve en dormant. يحلم في النوم أو أثناء النوم. إذا la conjugaison du verbe rêver au présent هي je rêve نترك E. Tu rêves نترك ES. Il rêve E. Nous rêvons ONS. Vous rêvez EZ. Il rêve ENT. إذن je rêve. Tu rêves. Il rêve. Nous rêvons. Vous rêvez. Il rêve. إذا أردنا أن نقول مثلا nous rêvons en dormant نحلم أثناء النوم يمكن نقول nous rêvons en dormant. Vous rêvez en dormant. Vous rêvez. Vous rêvez. Vous rêvez en dormant تحلمون أثناء النوم. Il rêve. Il rêve. ENT. يحلمون. Il rêve. يحلمون. إذن je rêve أحلم. Tu rêves تحلم. Il rêve يحلم. Nous rêvons نحلم. Vous rêvez تحلمون. Il rêve يحلمون. إذن الآن سأمر إلى الفعل التالي وهو espérer. يأمل. espérer. يأمل. J'espère une bonne note. J'espère une bonne note. أمل الحصول على درجة جيدة. J'espère une bonne note. أمل الحصول على درجة جيدة. إذن j'espère une bonne note. Sans S. J'espère sans S. إذن j'espère أمل une bonne note درجة جيدة. إذن j'espère أأمل الحصول. يمكن نقول j'espère أأمل الحصول une bonne note درجة جيدة. j'espère une bonne note أأمل الحصول على درجة جيدة. j'espère une bonne note. يمكن نقول tu espères. tu espères. إذن tu espères تأمل. Tu espères تأمل. Tu espères une bonne note. Tu espères une bonne note. Tu espères avec S. Tu espères avec S. Tu espères نضيف ES. Il espère نحذف S. إذن il espère une bonne note. يأمل الحصول على درجة جيدة. إذن القاعدة تقول أو la conjugaison du verbe espérer au présent هي إذن j'espère. Tu espères. Il espère. Nous espérons. Vous espérez. Ils espèrent. J'espère. Tu espères. Il espère. Nous espérons. Vous espérez. Ils espèrent. لاحظوا أن l'accent فوق E تغيرت هنا. أصبحت مائلة إلى اليسار يعني accent aigu. في nous و vous وفي je و tu و il و il للجمع فهي مائلة إلى اليمين accent grave. إذن في espérer مائلة إلى اليسار. في espérer مائلة إلى اليسار accent aigu تسمى accent aigu. وهي في espérer المصدر الفعل المصدر وفي je و tu و il و il للجمع مائلة إلى اليمين accent grave تسمى accent grave.
وهي مائلة إلى اليمين. وفي نو مائلة إلى اليسار. في نو مائلة إلى اليسار. وفو نو وفو مائلة إلى اليسار. إذا أردنا أن نقول nous espérons une bonne note أو أردنا أن نقول نأمل الحصول على درجة جيدة نقول nous espérons نضع E accent aigu و ONS. Nous espérons une bonne note. Nous espérons une bonne note. نأمل الحصول على درجة جيدة. Vous espérez أيضا E accent aigu. Vous espérez تأملون vous espérez une bonne note. تأملون الحصول على نقطة جيدة. Ils espèrent هنا ENT وأيضا نغير أكسون تصبح grave مائلة إلى اليمين. إذن مائلة إلى اليمين. أكسون مائلة إلى اليمين. أكسون grave. Ils espèrent avec ENT. Ils espèrent. إذن j'espère avec هنا accent aigu. هنا accent aigu وفي il espère accent aigu. وفي nous espérons وvous espérez هناك accent مائلة إلى اليسار. إذن j'espère, tu espères, il espère, nous espérons, vous espérez, ils espèrent. الفعل الأخير في هذا الدرس هو شونتي يغني. وأيضا في الدروس القادمة سأقدم لكم الباسي كومبوزي أي الماضي المركب والامبارفي الماضي الكامل والفيتور أي المستقبل أي سأقدم لكم جميع الأزمنة الماضي والحاضر والمستقبل. إذن في الدروس القادمة سأعلمكم كيف تتكلمون باللغة الفرنسية باستعمال الصرف والتحويل أي لا كونجيغيزون. إذن شونتي يغني elle chante bien يغنون جيدا أي الفتيات. هنا للمؤنث elle chante bien elle chante للفتيات أي للمؤنث le féminin. إذن يمكن أن نقول je chante أغني je chante bien أو tu chantes bien أو il chante bien. إذن tu chantes bien تغني جيدا. il chante bien يغني جيدا. il chante bien يغني جيدا. il chante bien. إذن سأقدم لكم la conjugaison du verbe chanter وهو بسيط جدا. إذن je chante أغني je chante tu chantes avec S. il chante avec nous chantons avec ONS. vous chantez avec EZ. il chante avec ENT. إذن نحذف ER chanter نحذف ER لشانتي ونضيف ES ONS وEZ وENT ولا يتغير chante هنا لا يتغير يبقى على حاله. يعني سهل وبسيط جدا أن تصرف الأفعال التي تنتهي بER أي أفعال المجموعة الأولى سوف aller. سهل أن تقوم بتصريفها إلى الحاضر je chante tu chantes. نحذف فقط ER. لاحظوا معي نحذف فقط ER ونضع مكانه وأيضا ES وأيضا وأيضا ONS وEZ وENT.
إذن الآن سأحاول تطبيق القاعدة. قلنا je chante، مثلا نضع je chante مكان il chante. je chante bien، أغني جيدا. je chante bien، أغني جيدا. إذن je chante bien. أو يمكن أن نقول tu chantes bien. tu chantes bien، تغني جيدا. tu chantes bien، تغني أنت. il chante bien، il chante bien يغني جيدا. nous chantons bien، nous chantons bien نغني جيدا. nous chantons bien، vous chantez bien تغنون جيدا. vous chantez bien تغنون جيدا. vous chantez bien. ils chantent bien يغنون جيدا. ils chantent bien، ils chantent bien يغنون جيدا. إذا كنت تستعمل لا conjugaison فمن السهل أن تركب جمل، ومن السهل أن تتكلم باللغة الفرنسية. فقط يجب أن تتابع معي الدروس وتحاول أن تعيد معي الجمل وتحاول أن تركز معي. إذا مشاهدينا الكرام، هذه الدروس ستجدونه في الرابط الموجود أمامكم www.francaise وليس فرونسي، هنا سي بدون سي سي دي. فرانكي فاسيل افيك او في الأخير، facile.fr. أو يمكنكم أن تضغطوا على هذا الرابط أسفل الفيديو في خانة الوصف وفي خانة التعليق. ومن أراد مشاهدة الدروس السابقة فليضغط على لا لونغ فرونسيز وسيجد جميع الدروس السابقة. ومن أراد أن يشاهد الدرس السابق فليضغط على علامة إي وسط دائرة في أعلى الفيديو على الجهة اليسرى، أو فليضغط على البطاقات في آخر الفيديو. هناك قائمة تحدي التكلم باللغة الفرنسية. وشكرا لكم، وإلى لقائنا آخر فيديو آخر إن شاء الله. مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناتكم لا لونغ فرونسيز. من أراد مشاهدة برنامج تعلم اللغة الفرنسية في 3 أشهر فلينزل إلى أسفل الفيديو وليضغط على لا لونغ فرونسيز وسيجد جميع قوائم تعلم اللغة الفرنسية للمبتدئين. إذا كنت من المتابعين الجدد اضغط الآن على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد، واضغط على جيم. وشكرا لكم.